ਇਹਨਾਂ ਦੀ ਕੁਸ਼ਤੀ ਦੀ ਅਫਸਰਦਾ ਕਹਿੰਦੀ ਪਈ ਹੈ ਅਜਮਲ ਦਰਖਾਨ ਸੌਰੀ ਅਜਮਲ ਦਰਖਾਨ ਤੇ ਜਾਂ ਮਦਨਾ ਦੋਰੀ ਕੁਸ਼ਤੀ ਦੀ ਬਵਾ ਹੁਣ ਅਫਸਰਦਾ ਕਹਿੰਦੀ ਪਈ ਹੈ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਦੀ ਤਾੜੀ ਮਾਰੋ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਦੀ ਤਾੜੀ ਮਾਰੋ ਐ ਦੁਨੀਆ ਆ ਗਈ ਹੈ ਜੋ ਕੱਲਾ ਰੱਬ ਦਾ ਮਤਲਬ ਹੈ ਕਿ ਰੱਲਾ ਕੀ ਦੇ ਮਾਫੀ ਮੰਗਦੇ ਮੁੰਡੇ ਜਾਮ ਫਿਦਾ ਹੁਸੈਨ ਕੋਈ ਗੱਲ ਕਹਿ ਨਹੀਂ ਤੂੰ ਹੀ ਉਹ ਜੇ ਕੋਈ ਲਾਂਤੀ ਦਾ ਬੰਦੇ ਦਾ ਕੰਮ ਹੈ ਅਲੀ ਦਾ ਖੜਾ ਹੈ ਤੂੰ ਮਹਿਸੂਸ ਨਾ ਕਰ ਸਾ ਕੋਈ ਦਬਾਰ ਹੈ ਖਾਨਦਾਨੀ ਪਲਵਾਨ ਨੂੰ ਤੂੰ ਸਹੀ ਉਹ ਜੀ ਕੰਮ ਕਦੇ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦੇ ਕੁਸ਼ਤੀ ਖੰਜਰ ਹੈ ਸਭ ਪਤਾ ਹੈ ਕੋਈ ਐਸੀ ਗੱਲ ਨਹੀਂ ਬਾਗਨ ਸਾਡੇ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਦਾ ਸ਼ੌਕ ਆਬਾਦ ਰੱਖੇ ਉਹ ਵੀ ਮਹਿਮਾਨ ਹਨ ਸਾਡੇ ਖਾਨਦਾਨੀ ਪਲਵਾਨ ਨੂੰ ਤੁਸਾਂ ਤੁਹਾਨੂੰ ਕਿਹੜੀ ਲੋੜ ਹੈ ਆਪਣੀ ਪਾਰ ਤੰਡੇਵਣ ਦੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਇਹਦੇ ਕੋਈ ਸ਼ੱਕ ਹੀ ਨਹੀਂ ਬਾਬਾ ਅੱਲਾ ਤਾਲਾ ਕਾਮਯਾਬ ਕਰੇ ماشاءاللہ کشتی تو نگاہ نہیں چکاونی ایویں سمجھو ٹھیک ہے جوان لڑدا ہے پن ماشاءاللہ ماشاءاللہ بے ونجو بابا عوام پریشان ہے بے ونجو تو کشتی دے نظارہ دیکھو جڑے بیٹھے نے انہیں کوئی دیکھن دیو آئندا ہے بنگل زیر صدارت سجادہ نشین دربار فرید حضرت خواجہ مظہر فرید سید فرزان خواجہ محمد سید انہیں دی زیر صدارت جے دنگل تھیندا پے انہیں دی مہربانی ہے سارے شہر فرید دے چاہتے انہیں رونق لئی ہے انہیں دا ہزار کروڑ بار شکر ادا کرن نو اساں کہ انہیں تعاون کیتے سا دے نال باقی بے ونجو بھائی مہمان پریشان ہیں مہربانی کرو یہ ویڈیو بھرائے تے بھرو ماشاءاللہ زور لگتے پین ماشاءاللہ کشتی دا نظارہ دیکھو چاڑی والا کشتی دی ماشاءاللہ بڑے کام تھی نے پین بڑے زور لگ دے پین استاد جی کھاڑے گھن جلو انہوں نے بٹھا کے لائے ویسے کھاڑے گھن جلو اسے مو پکڑوا ہے جی میں کوئی مسئلہ کھاڑے جی یار تیری قادر کتنی تھاڑ ٹینشن نہیں کہنی باقی بے وجہ یار عوام پریشان ہے مہربانی کرو یار گوگا فرید انہیں کو ہٹا ذرا پیچھے مہربانی کر انہیں کو یار انہیں کو ہاتھ باندھ یار ساڈے طرفوں ہاتھ باندھ پیچھے عوام بیٹھی ہے کشتی مکدی پی ہے کشتی مکدی پی ہے کشتی واہ بھائی جان واہ بھائی جان ماشاءاللہ بھائی جان ماشاءاللہ تیری محنت دے رمضان پلوانا ماشاءاللہ ویسے کھاڑے دے ذرا بیٹھی تے سب تو بابا جی کھاڑے دی کوئی رومٹی تھیندی ہے جتے نال لوگ ہوندے پین تھوڑا جوڑ تے والا ماشاءاللہ جام صاحب نے بڑی اچھی کشتی ڈھائی ہے بڑے پلوانے والا کام کر دے ڈیس کنڈا پا دے ڈیس ماشاءاللہ ماشاءاللہ صاحب پوری دی کشتی شروع تھی دی جڑا آکھ چھپے دا بے والا نصیب کو آکھے ماشاءاللہ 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 سیف قرائی ننگی تلوار ماشاءاللہ سیف قرائی میں بار دے مہمان انسانے انہیں دی کشتی شروع دینی پیئے ماشاءاللہ اللہ تعالیٰ خیر کرے ماشاءاللہ ماشاءاللہ ایک منٹ فوجی صاحب کشتی روک دے عوام مہمانے گنے ٹیک دی پیئے ایک منٹ آسرا کر ساڑے دنگلے کشتی کہنی ہو جی ہٹ ونجو بھائی ہٹ ونجو مہربانی کرو ہٹ ونجو میرا پوترے لاوی اللہ بندے پریشان کریں دے پہلے کو پلاؤ